پہلوان شگیر دے گلزار باجوے دا عرفان پہلوان بھٹی شگیر دے اللہ دیتے پہلوان دا توصیف پہلوان توصیف پہلوان تے دینا عرفان پہلوان اے ہیلو دنیا اندنا عرفان پہلوان اور لے دا او کیڑا عرفان عرفان بھٹی تے بیا ہے بیا او آواز دے شادی جم انشاءاللہ جمیلا ایلانی اے جم او بھٹی وش تجاس عليه انا کوئی مسئلہ